حسین سو رہا ہے، یہاں میرا حسین سو رہا ہے۔ علمائے حق اہل سنت۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا اپݨے شیخ کامل دی چھاں تلے رل مل ٻہݨ اپݨی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تہاں خوش قسمت ہیوے جو تہاݙیاں اکھیں اے او مقدریں والیاں ہن جیڑھے اپݨے مرشد سئیں دا دیدار کریندیاں ٻیٹھن۔ سبحان۔ کن تہاݙے او شان والے ہن، اڄ پاک محبوبیں دا شان سݨݨ آئے ٻیٹھو۔ تے مسلمانو، بھاویں رات دے 11 وڄݨ آلے ہن، لڳدا ایویں ہے جو دیوانے حضور دے تھکے کائنی، حضور دے عشق اچ ٹھردے ٻیٹھے۔ سبحان اللہ۔ میں تاں آکھ ݙتم جو ٹھردے ٻیٹھن تے بھاویں تاں تہاں تھکے ٻیٹھے وے سہی۔ میݙے استاد صاحب قبلہ، میݙے چاچو جان حضرت علامہ مولانا قبلہ استاد حافظ محمد اصغر صاحب فریدی رحمت اللہ علیہ، آپ ہک دیہاتی دی مثال ݙیندے ہن۔ آپ فرمیندے ہن جو اساں دیہاتیں کوں قسمت نال موقع ملدے قبلہ شہر دا۔ فرمائے نے ہک دیہاتی ہووے تے قسمت نال شہر جو ڳیا تے لوکیں کوں ݙٹھوس جو بڑے شوق نال بوتلاں پئے پیون۔ اونکوں شوق تھی ڳیا، یار میں بوتل پی نہ ݙیکھاں۔ فرمائے نے ہوٹل تے ڳئے، ہوٹل والے کوں آکھیس، ادا میکوں بوتل تاں ݙے۔ اوں بوتل جو پیش کیتی، آکھے ایکوں کھول ہی سہی۔ او کھولیوس جو سہی تے شکار تھیا۔ او نواں ہا نا سئیں، او ولا خوش تھیوݨ کھڑ ڳیا۔ آکھے، ادا ہک ٻئی بوتل ہی ݙے۔ ایویں ہک کیا 12 بوتلاں کھلوایونس۔ پہلے تاں دکاندار خوش تھیا، آکھے، ہاں ادا، مہمان ہے نی۔ آکھے، کائنا۔ آکھے وے اٹا توں پیسیں؟ آکھے کائنا۔ وے نامرادا تے کھلوایا کیوں نہیں؟ آکھے میں شکار تے خوش تھیندا۔ توں ونڄ اگر سپیکر دے شکار تے خوش تھیوو تاں میں تہاکوں نہ الواواں، نہ تاں مرشد دا دیدار ہووے، محبوبیں دا ذکر اذکار ہووے، اڄ عاشقیں دے اکھیں اچ خمار ہووے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، الحمدللہ، تہاݙے سامݨے اپݨی محفل دی زینت، اپݨی محفل دی رونق، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ سید شکیل احمد شاہ سئیں دامت برکاتہم العالیہ، اور پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ سید مصباح المحسن شاہ سئیں اطال اللہ عمرہ۔ مسلمانو، اے او آستان ہے جتھوں میݙے استادیں کوں رنگ لڳا ہا۔ میݙے استاد ہیں در دے خادم ہن، اساں ہیں در دے خادم ہیسے تے دعائیں پنݨ کیتے آئے سے۔ تے جیڑھا لحظہ ہے جو سبحان اللہ زور دا کرو تاں تھوڑا جیہا سݨاواں چا۔ عرشیں والا رب فرمیندے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمائنے خبردار، جتنی میݙے ولی ہن، نہ انہیں کوں خوف ہے، نہ غم ہے، نہ حزن ہے، نہ ملال ہے، انہیں دا رکھا ہر ویلے خود ذوالجلال۔ سبحان اللہ۔ مسلمانو، جیڑھا ولایت دا تاج پا ٻہندے، جیویں چاہے رب کنوں منا ٻہندے۔ جݙاں ولی اپݨی نگاہ پا ٻہندے، او مدت دا ڈکیت وی ہووے، مدت دا چور وی ہووے، جݙاں ہک نگاہ پیندے، مدت دے مجرم کوں ابدال بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے دیوانے حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی، محبوب سبحانی، شہباز لامکانی، آپ ہک موقع قیمتی جبہ پا تے بازار کنوں پئے لنگھدن۔ فرمائنے ہک چور دی دید پئی اے، نیت اوندی خراب تھئی اے۔ آہدے اتنی قیمتی جبہ فقیر پاوے، ایہو میݙے وجود تے کیوں نہ ہووے تاں میں ایندا پیچھا کریساں، جتھاں رکسے ایں کنوں کھسیساں۔ غوث الاعظم سئیں اڳوں اڳوں، اے چور پچھوں پچھوں۔ جݙاں آپ حجرے وچ ڳن، اے وی چوری لک ٻیٹھے صف پا تے۔ آہدے سئیں سمسن، میں جبہ چیساں، لیکن جݙاں مرشد میݙا ڳئے، آپ جبہ رکھیندن، ول نفل چا نتیندن۔ آہدے ہݨ سمدے، ہݨ سمدے۔ قرآن آہدے کائنا کائنا، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ او لوگو، جݙاں ساری خدائی ہوندی اے نندر تے آرام وچ، ولی دی پیشانی جھکدی اے یا سجدے وچ یا قیام وچ۔ فرمائنے جیڑھے ویلے غوث الاعظم سئیں نفلیں پئے پڑھدن، ایکوں موقع نہیں ملدا۔ آہدے یار ولی تاں سمدا نہیں، ہووے تاں نفل کھڑا پڑھدے، جلدی چیساں تے میں نکل ویساں۔ لیکن جݙاں جبہ مبارک چیندے، اڄاں در تک اوکھا ویندے، عرش والا رب ݙوہیں اکھیں دا نور چا کھسے۔ مسلمانو، جیں ویلے جبہ رکھیندا ہا، نور واپس مل ویندا ہا۔ جݙاں ولا نیت خراب نال ویندا ہا، اللہ اندھا کر چھوڑیندا ہا۔ فرمائنے ہݨ ݙٹھے ساں تے یار موقع نہیں ملدا۔ اچھا ہݨ ایویں نہ ونڄاں متاں پکڑ گھنن سئیں، اے تݙی ولھیٹ ٻہاں سئیں، اچھا کہیں ویلے تاں سمسن، میں نکل ویساں۔ فرمائنے جیڑھے ویلے ادھ رات تھئی ہے، حضرت خضر علیہ السلام غوث الاعظم سئیں دی کونڈی ونڄ ونڄ کھڑکئیے۔ آپ سلام چا ولئیے، فرمائنے کوݨ تے کیویں آمد تھئی اے؟ آہدے قبلہ خضر علیہ السلام آیا کھڑاں، فلانے علاقے دا ابدال دنیا توں پردہ کر ڳئے، سئیں میکوں ابدال ݙیو۔ آپ فرمائنے یار، ہݨ جلدی ہے تاں تیکوں ابدال کائنا ملسے، ہݨ واپس ول ونڄ، فجریاں وی تے گھر ونڄ۔ آہدے میݙا سوہݨا، جے اگر فجر تک او علاقہ غرق تھی ونڄے، ولا کوݨ ذمہ وار؟ آپ فرمائنے یار، اگر اتنی جلدی ضرورت ہے تیکوں ابدال دی، ول ٻئے پاسے دا ڳول ابدال، لکا ٻیٹھی میݙی تݙی دے تال۔ مسلمانو، جݙاں تݙی ہسے دل، خضر علیہ السلام اوندی ݙلی پکڑے دل، رو تے آہدے رب دا ولیا، کئیں آکھیے جو میں ابدال ہاں، میں تاں چوری کریندے بے حال ہاں۔ مسکے محبوب سبحانی، فرمائنے یارا توں چور ہیں، میں عبدالقادر تاں چور کائنی۔ واہ واہ، سبحان اللہ۔ جے تاݨی میݙے بوہے کنوں دور ہاویں، ہوں ویلے چور ہاویں، جݙاں تیݙے اتے پئے ڳئی میݙی نگاہ، ابدال بݨا چھوڑیا تیکوں میݙے خدا۔ واہ واہ۔ اوئے مسلمانو، انہیں ولی نال جیڑھا ڳنڈھیج ویندے، جݙاں مرشد نگاہ کرے، ول ݙوہیں جہان رنگیج ویندے۔ سبحان اللہ۔ مسلمانو، ہک محمد مراد رحمت اللہ علیہ وݙا روضہ اچ شریف دے وچ بݨیا ہویا ہے۔ کئی علم نہیں پڑھے، لیکن حضرت محکم الدین سیرانی سئیں دے مرید تھی۔ فرمائنے جئیں ویلے آپ کنے آئے ٻیٹھن مرید تھیوݨ، تے آپ فرمائنے ٻچہ کیویں آیو؟ سوہݨا میں مرید تھیوݨ آیاں۔ فرمائنے ابا میݙا مرید نہ تھی، میں کنے تے یکے انڳارے وی انڳارے۔ اوئے ہک پاسا ݙیساں، ہک پاسا سڑیساں۔ اوئے جیڑھا دنیا کنوں آزاد ہوسے، اوہو آخرت اچ آباد ہوسے۔ یار میݙا مرید نہ تھی، تیکوں خط لکھ ݙینداں، حضرت قبلہ عالم سئیں دا مرید ونڄ تھی۔ او تیں کنوں چلے وی کائنا کٹویسے، ݙکھ دے بار وی کائنا چویسے، مٹھا محمد ہی پکڑے تے ملیسے۔ پر مسلمانو، جئیں ویلے سئیں فرمائے ونڄے ہا پیا نا، لیکن او تہاں جیہاں عاشقاں بھاویں 12 وڄ ونڄن، جے سئیں ٻیٹھن اساں چکݨا ہی کائنی۔ ایویں نا سئیں؟ بھلا خوش ٻیٹھو تاں سبحان اللہ زوردار ہو جائے نا سئیں۔ تے میں آہداں مرید ہووے تاں محمد مراد جیہا ہووے۔ آپ فرمائنے میݙا مرید نہ تھی، اوندا مرید ونڄ تھی۔ آہدے قبلہ منینداں جو نور محمد نور اے، نعمت نال ہی بھرپور اے، سدھا دڳ وی ضرور اے، لیکن کیا کراں میݙا دل اتھائیں مجبور اے۔ اساݙے فرید آباد دا شہنشاہ حضرت خواجہ نور احمد سئیں عرف سانول غریب نواز رحمت اللہ علیہ، آپ اپݨے عشق وچ ٻولیندن، آپ فرمیندن، خدا کوں میں خدا ڄاتا، تے ہر جاہ توں لکا پاتا، مگر جئیں جاہ تے جی پھاتا، اتھاں احمد وی جند گھولے۔ حضرت خواجہ محمد یار فریدی آپ فرمیندن، یارا تئیں وی سچ آکھے، جے آکھیں تاں میں وی ٻولاں، سئیں تہاں وی ݙساوو۔ فرمائنے جے میں کنوں پچھدیں، مولا ݙٹھوسے پیر وچ، اللہ دی تصویر وچ، بحر محیط دی سیڑھ وچ، مکھڑا ݙکھایا کیا کراں۔ پر میں نے سکھ سیٹھ دیاں نندراں ڳیاں، سانول سدھا مجبور۔ سبحان اللہ۔ آ فرمائے، یار جے اگر اتھائیں دل تیرا مجبور ہے، آ ولا تیکوں بیعت چا کراں۔ جݙاں سئیں ہتھ ملایا، ول تاں کتھائیں ونڄ کھڑایا۔ ہاں سئیں، کتھاں پڄیندے؟ حضرت جامی سئیں رحمت اللہ علیہ فرمیندن، میں ݙسینداں، پنجہ پیر نقش اللہ ہست۔ فرمیندے، اپݨے پیر دا ہتھ معمولی نہ سمجھیں، جے توجہ کریں، ایکوں الف سمجھ، اے ٻیا لام سمجھ، اتلی شد سمجھ، اے ہے سمجھ، اللہ دا ناں لکھا ہویا ہے۔ پنجہ پیر نقش اللہ ہست، کہ ازیں رمز ہر کس آگاہ ہست، از ید اللہ فوق ایدیہم شد یقینم کہ پیر اللہ ہست۔ فرمائنے، کہیں پڑھیا قرآن کوں، بھئی جیڑھے مدنی دے ہتھ تے بیعت پئے کریندے ہن، رب سئیں قرآن پئے بھیڄیندے ہن۔ اللہ فرمیندے، محبوبا، جنہیں بیعت کیتی ہے تئیں رسول اللہ دی، ایویں سمجھ بیعت کیتی ہے نے میں اللہ دی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، مقام اولیاء۔ پیر مرید دے ہتھ اچ ہتھ پا ٻہندے، ݙیکھݨ اچ پیر دا ہتھ ہے، اے سوہݨے محمد کنوں رب تک پڄا ٻہندے۔ مسلمانو، جݙاں آپ مرید کیتے، ڳالھ میں مکائی ٻیٹھاں، جیڑھا سئیں ٹائم ݙسیا ہوں کنوں پہلے بس کر ݙیساں۔ سبحان اللہ، زوردار۔ حضور کریم دے رنگے ہوئے، جئیں ویلے کاملین تے عاشقیں دیاں ڳالھیں ہوون، ولا عاشق بݨ تے سݨیا کرو۔ اساݙا سفر وی ݙیکھو تے اپݨی نندر وی ݙیکھو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اتھاں تاں ڳالھ کرݨ دی جرات ہی کائنی جو میں آیا تاں سئیں کنوں دعائیں گھنݨ آ، لیکن جے سبحان اللہ کریسو تاں تہاکوں دعائیں ویندا ݙیساں جو نبی دے عاشقیں کنے ڳیا۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے ہک ݙیہاڑے آ فرمائنے، محمد مراد۔ جی صدقے ونڄیں میݙا مرشدا۔ فرمائنے، یار حج دا موسم آیا کھڑے، میں ویندا پیاں، دل کریندی ڄلسیں میݙے نال حج کرݨ؟ واہ واہ۔ آہدے، میݙا کریما، حج دی سعادت ہووے تے پیر دی سنگت ہووے، میں ول کیوں نہ ڄلاں؟ فرمائنے، یار ول تیاری کی کرݨی ہے، ڄل پیا میݙے نال، ہݨ سفر شروع ہے۔ آہدے، قسم رب دی، سئیں دے رلے ٹر پیاں۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترائے ݙیہاڑے گزر ڳئے، نہ کھاوݨ، نہ پیوݨ، نہ کتھائیں سمݨ۔ فرمائنے، تریجھے ݙیہاڑے قدمیں ڈٹھاں، آکھیم کریما، میݙی بکھ کنوں جند نکلدی ہے۔ آپ دا ادھرکا نکتے۔ فرمائنے، یار ݙسیا ہی کائنی جو تیکوں بکھ لڳدی ہے۔ ہائے ہائے۔ آہدے، وے صدقے ونڄیں مرشدا، میں آکھیم سئیں شام کوں کھوسن، میں کھا گھنساں۔ اچھا، رات نہیں کھادا، سویرے ناشتہ کریسن، میں کر گھنساں۔ فرمائنے، یار تیکوں فقیر دی فکر ہے، فقیر تاں محکم بݨ ڳیا۔ آہا۔ اوئے میں تاں مضبوط بݨ ڳیا۔ اوئے جیڑھے فنا فی الرسول دا درجہ پا ٻہندن، غذائیں وی اݙہوں منگوا ٻہندن۔ اچھا یار، کھاوݨ پکاوݨ the time کائنی، اے روپیہ پیا ݙیندائیں، مٹھائی گھدی آ تے کھاندا ڳیا۔ آکھے، جݙاں سئیں روپیہ ݙتے، میں قدم چمیے، میں آکھے، واہ واہ سئیں واہ، اے تریجھا ݙیہاڑا ہے، نہ کتے دی بھونک سݨیم، نہ ککڑ دی بانگ سݨیم، پتہ کیجھے ملک تے گھدی ودی، ہݨ کیݙوں آناں دکان؟ آ فرمانے، یار توں تاں کوئی ڳچی پئے ڳئیں، وے کھڑی ہے دہلی ہے کھڑی۔ آہدے، قسم رب دی، جݙاں میݙے پیر ہتھ ودھایا، رب دہلی کوں چھک تے اتھائیں چا کھڑایا۔ روپے دی مٹھائی گھدم، تھال ڈکیا ہویا، سئیں کنے رکھی ٻیٹھاں، سئیں تہاں کھاؤ تاں میں کھاواں۔ آپ مسکن، فرمائنے، مٹھائی ٻچے کھاندن، او وی کچے کھاندن، کݙاں عاشق سچے کھاندن۔ یار میݙی فکر نہ کر، کھا تے جلدی۔ ٹر کے۔ آہدے قسم رب دی، میں بڑا زور لایا، تھال تاں میں کنوں چلݨ اچ نہ آیا۔ فرمائے نے، وے رڄ ڳئی؟ ہاں میݙا سوہݨا، رڄ ڳیاں۔ آکھو تاں سوہݨا، ایہا چئی ڄلاں۔ فرمائے نے، نہ نہ، بزرگیں دے سبق ݙتے ہوئے نا، ہر ہک دے اڳوں طمع نہ کریں، رب جے ݙیوی غیب کنوں ول منع نہ کریں، جݙاں رڄ ونڄیں ول جمع نہ کریں۔ بھئی کھاوݨ تے کھواوݨ، اے تاں کم اے انسان دا، نلے مار تے پوراوݨ کم اے حیوان دا۔ آہدے قسم رب دی، پتہ کیڑھے ملک دی مٹھائی ہئی، جݙاں سئیں کھوائی اے، ست ݙیہاڑے دی میݙی بکھ ختم تھی ڳئی۔ واہ واہ، سبحان اللہ۔ اٹھویں ݙیہاڑے ولا ہتھ جوڑے، میں سوہݨا، ہݨ تھوڑی جئی بکھ پئی لڳدی ہے، جے ہک تھال ٻیا مل ونڄے نا سئیں، ولا بالکل بکھ نہ لڳسے۔ آپ مسکن، فرمائے نے، روز روز مٹھائیاں نہیں ملدیاں۔ وے سوہݨا، تے ہیں ڈھڈ کوں کیویں چپ کراواں؟ فرمائے نے، ولا اڄ عاشقیں دی غذا تے نوھی گزارا کرے۔ اسیں کیڑھی غذا اے عشاق دی، ٻولی زبان فرید پاک دی۔ آپ فرمیندن، خوش قطرݨ عطروں بھنݨی، گز لائی ساوی سنݨی، کھا ساڳ پسے دی پنݨی، نبھ ویندن وقت سکھیرے۔ فرمائے نے، جتھ کرڑ کنڈا ٻوئی ڈھیرے، اتھاں درد منداں دے دیرے۔ فرمائے نے، محمد مرادا، روز روز مٹھائیاں نوھی ملدیاں۔ اے ارائیں ٻیٹھی گاجراں دھویندا، ایندیاں چوتھاں وی ورتیا، ایہو کھا وی ورتیا۔ سینہ منور کرݨ مرشد دے ذمے لئی۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے، آہدے قسم رب دی، جݙاں میں نکیاں نکیاں چوتھیاں تے نکیاں نکیاں گاجراں ورتایاں، رب اتنی کرم فرمایا، میݙے مرشد میکوں مدینے ونڄ کھڑایا، لیکن بکھ ول میں کنے پھیرا وی نہ پایا۔ مسلمانو، جݙاں ریاض الجنہ کنوں نفلی پڑھ تے اٹھن، فرمائے نے، محمد مراد۔ جی صدقے ونڄیں مرشدا۔ فرمائے نے، یار ولا نوھی آکھیا جو بکھ لڳدی ہے؟ آہدے قبلہ، بکھ ہی ہووے تاں ݙساں۔ فرمائے نے، ونڄ مرادا، ہݨ مراد کوں پڄ ڳئے۔ اوئے مسلمانو، 12 وڄے تک آستان عالیہ تے ٻہݨ والے، اے تہاں ایویں کائنی جو بغیر انعام دے ول ویسو۔ خدا دی قسم، جیڑھا مرشد نال ڳنڈھیج ویندے، ݙوہیں جہانیں رنگیج ویندے۔ سبحان اللہ۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ، آپ دا دور ہووے تے ہک مرید آیا ٻیٹھا ہووے، فرمائے نے، ٻچہ، اے دور دراز دے پندھ کر تے کیا کرݨ آئیں؟ آہدے مرشدا، میں وظیفہ پچھݨ آیاں۔ آپ فرمائے نے، کیجھا وظیفہ پچھدیں؟ آہدے سوہݨا، ایجھا وظیفہ ݙس جو سوہݨے محمد دا دیدار۔ سبحان اللہ۔ عاشقو، اڳے مرید پیریں کنوں پچھدے ریہے وظیفے۔ ہݨ تاں جیڑھا آوے آہدے، مرشدا، میکوں او وظیفہ ݙس جیندے نال وسیع کاروبار تھیوے، وݙا عزت وقار تھیوے۔ لیکن او آہدے ہن، وظیفہ او ݙسو جیندے نال مٹھے محمد دا دیدار۔ تے ولا پیر ہی تاں سوہݨے پیر ہوندے نا سئیں، خالی تھوڑا ونڄݨ ݙیندے نا۔ اڄ جو آیا ٻیٹھیں حضرت، تیکوں خالی ولیسن یا دعائیں تیکوں ݙے تے بھیڄیسن نا۔ آپ فرمائے نے، یار جے اگر پچھدیں تاں آ ول تیکوں ݙسیساں۔ فرمائے نے، جݙاں سئیں وظیفہ ݙسایا، ہکی رات اچ رب خواب دے عالم وچ اوکوں مدنی دی کچاری پڄایا۔ آہدے میں ݙیہدا پیاں، غلیچے وچھے پن، قالیناں وچھاں پن، وݙے وݙے ولی آئے ٻیٹھن، ساریں دا دیدار کریندا ٻیٹھاں۔ تھوڑی دیر تھئی اے، حضور دے روضے دے وچوں ہک خادم اٹھے، جیندے ہک ہتھ وچ کوزہ، ݙوجھے ہتھ وچ تھال، ساریں دے ہتھ ویندا دھویندے۔ جݙاں میݙے نیڑے آئے، میں اڳی تے تھیوݨ پیاں، آہدے ہٹ ونڄ مارکا، اے تیݙے کیتے حکم کائنی، اے انہاں کیتے حکم ہن جیڑھے مسلم اولیاء ہن۔ سمجھ نہیں آندی۔ اساں آہدوں پچھے تے تھی، توں اڳی تے بھڄدا۔ واہ، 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 سبحان اللہ۔ آکھے جݙاں اوں میکوں دڑکائے، میݙی دھار نکل ڳئی ہے۔ آکھیم سئیاں، میکوں جو دڑکے پیا ݙیندیں، کوئی بے شک میݙا سینہ ولایت کنوں بیکار ہے، پر میݙی دل انہیں محبوبیں دے عشق اچ گرفتار ہے۔ میکوں انہیں ولییں نال پیار ہے۔ آکھے جݙاں سݨائی میں دردوں پکار، اٹھن روضے وچوں سرکار۔ فرمائے نے وے لانگریا، نہ ݙے دڑکے ایکوں، تیکوں پتہ کائنی، من أحب قوما فهو منهم۔ او جیڑھی قوم نال محبت لا ٻہندی ہے، رب دی ذات انہیں کوں انہیں وچ رلا ٻہندی ہے۔ هم قوم لا يشقى جليسهم۔ او توں جو کاوڑیندا پئیں جو ولی کائنی، بھاویں جو ولی کائنی، پر جیڑھے عاشق سید المرسلین، رڄے ہوئے انہیں دے ہم نشین، ولی بالیقین کائنی، یارا رڄے ہوئے ہم نشین تاں بالیقین۔ ایمان نال آکھاں، حضور واروں کیوں تھئے ہن؟ جو اوندے دل وچ ولیاں دا پیار۔ تے تیکوں میکوں مبارک ہووے، آپاں کوں صاحب مزار دا پیار ہے یا کائنی؟ بھلا پیار ہووے تاں سبحان اللہ زور دا نہ آکھوا۔ لیکن اللہ تہاکوں سلامت رکھے۔ سئیں میکوں ٹائم 30 منٹ ݙتے، 35 منٹ تے میں تقریر شروع کیتی ہم، 25 منٹ میں گھدم۔ تے 5 منٹ میݙے نال دا ساتھی ہے، ہک غریب نعت خواں ہے، جے تک پہلے